علی العظیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لی ملیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہم علی وعیہی فی حاضر ساتھ وفی کل ساتھ ان ساتھ لیل والنہار ولیم وحافظم وقیدم وناصرم ودلیلم وعین الہتا تسکنہ ورزکا تو عن و تمت آہو فیہا طویلہ۔ بسم اللہ الرحمن الرحیم، یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدت کا سیدہ فاطمہ۔ بسم اللہ الرحمن الرحیم، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام، یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ بحق۔ مالک کی عبادت قبول فرما، جو نیک حاجات ان پورے فرما، جو مریض ان شفا عطا فرما، قیدیاں کو رہائیت عطا فرما، مومنین دے گھراں دی بچوں دی پرداں دی حفاظت فرما، بانیان جتنا خرچ کیتا ہے قبول بہت مقدم، سیدہ دے صدقہ مالک سارے حال تیرا فرما، کائنات دے جتنے مریض ہیں صحت عطا فرما، ماتمیاں دا جڑا حادثہ ہوئے جتنے شہید ہو گئے درجات بلند فرما، جڑے زخمی ہیں شفا عطا فرما، سیدہ دے صدقہ انہاں دے ورثاء کو صبر جمیل عطا فرما، ہر مومن ذاکر ازادار دا سفر بے خطر فرما، مومنین دی حفاظت فرما، سیدہ دا صدقہ میرا عزیز وقار بیمار مالک شفا عطا فرما، حاضرین مومنین دے جتنے نیک ارادن پورے فرما، اس تد قیامت تک آباد و شاد فرما، بانیان جتنا خرچ کیتا ہے قبول فرما، امین روح نالا کو یار آئیے چلی فارمیلٹی پوری نہ کرو نا بھائی، دل نالا مینہ کو قبول تھی دی تا ہے کہ بندہ عقیدت نالا مینہ کے، مانیان جتنا خرج کی دے قبول فرما، مانیان دے مرحومین دے درجات بلند فرما، صغیر و کبیر گناہ معاف فرما، مالک سیدہ دے صدقہ مانیان دے گھر کوئی تکلیفیں تا دور فرما، کوئی آمن والی تکلیفیں تا مجلس تا صدقہ دور فرما، لکھان دی حقہ دعائے وارث دا ظہور فرما، زیارت دے قابل بنا، سارے حضرات دعا مندی قبولیت واسطے مل کے صلوات پڑھو، اللہم جی بسم اللہ توجہ ہے بابا، اچھا ٹھیک ہے، توجہ ہے بھائی، قبلہ شاہ صاحب دبی میں مشکور بانیان دی بھی مہربانی، قبلہ شاہ صاحب دی سفر کرنے کافی سارا، نعرہ رسالت سونا نا، نعرہ حیدری یا علی رسالت، مردہ باد اے بیت دشمن تے لعنت، بے شمار نعرہ صلوات، توجہ ہے بابا، بانیان دی طرفوں جڑا حکم ملے مضمون تا تلانی ہے، ان دا مطلب یہ نہیں ہوندا کہ بندہ بات رکھو، ہر ویلے ہکے رنگے پڑے دے حکم ہے، کوشش کرسا ٹائم دے حوالے نال بھائی کوئی تنگ نہ کرا، بانیان دے حکم دی بھی تعمیل پوری ہو ونجے، آذربائیجان فضل بن عامر ڈھیر اولاداں اٹھ دھیاں ایک پتر، بیٹا جوان ہویا گھوڑے تے سوار ہویا، شکار دی خاطر گیا گھوڑے تو ڈٹھا تے مر گیا، لاش چاہ کے پیو دے سامنے گھنا ہے، کچھ دیر تو بعد آکھن لگے کوئی تدفین دے بارے سوچو، اینا دے پاس دے کیا دے، میں دفناونا نہیں میں زندہ کراونا ہے، جی بسم اللہ، جی میں سونا نا بھائی، سونا نا بھائی، تو سن نعرے والے کو دے دے، مولا دی قسم میں میرا واقف نہیں یار، ڈیوٹی کرو اپنی، اپنی عبادت کیتی کرو،
جد یہ گل تو چھوڑ دے سو نا جو بے تو دیکھنا چھوڑ دے سو تو تسا کامیاب ہی ہو یار جیڑا بندہ ہی بے تو رہے درا سی آپ رہے ویسے اون دی عبادت ختم دیکھیں نماز کیویں پڑھدا پے وا تو دے دار ہے وا تو پڑھ نہیں اے سندا کیویں بیٹھے وا تو سر دے کو کہ بھائی کیویں سوندا بیٹھے اندے رہے اپنی ڈیوٹی کر ناراض تو نہیں ہو گئے جی جتھاں نہ بولنا ہوے بندے بول پوندے خام خا 90% نہ بولن والی جاتے بولنا ہے جتھاں بولنے تو چپ ہوں سارے کو ٹائم ہوندے بانیان دے کول ساتھ اساں ٹائم انہاں نال کریندے ای ٹائم تے پڑھسوں تو کو کہیں پتہ ہوندے واتی بندے بول پوندے وچ او اینا کو ہارے لے جلدی ہے جی بیٹے کو پتہ ہی کوئی نہیں جو بانی سا کو کتنا لیٹ کیتی کھڑے بانی دا حق پوچھے پے میں اے آکھائی تے اے کیوں کریندا پے تو کو پتہ ہی کوئی نہیں ہوندا لیکن سو کئی دفعہ ڈٹھو سی بندے وچ بول پوندے پھر ضرورت ہی کوئی خام خا بول پونے کی خیال بہرحال ہوں آ کے میں زندہ کرنا اتو بندہ بولا ہے ہوں آ کے مردے ہی کدا زندہ تھائے ایڈو کبیا بیٹھا ہوں آ کے جی سنتے ہیں عیسیٰ علیہ السلام کریں دے ہیں اتو ہی دا مشیر بولا ہے ہوں آ کے توں تو سنتا ہے جو کریں دے ہیں میں اکھی نال ڈٹھے اس آ کے اکھی نال کیویں ڈٹھے اس آ کے مدینہ محمد دا انہاں دا اصلی جا نشین نا جہاں علی ہے انہاں مردہ زندہ کیتا ہے میں اکھی نہ لٹھا ہے یا دے جلدی کر پھر اپنی امام نو بلا میرا بیٹا زندہ کرے اس آگے جی سرکار تا دنیا تو چلے گئے انہاں دا بیٹا ہے نا جہاں حسن مجتبہ ہے یا دے پھر امام نو بلا اس آگے جی کتا آذر بھائی جان کتا مدینہ بندہ گھوڑے تے ونجے تا 6 مہینے لگ دیں اس آ کے 6 مہینے نہیں 24 گھنٹے 24 گھنٹے دے اندر تیرا امام آوے میرا بیٹا زندہ کرنے ورنہ تیرا سر تن تو جدا تے ولا تاوکی بن گئی تے ولا جڑی دعا منگی اس ولا اتھوں تو نہیں ہوتا اتھوں آئی تے جڑی اتھوں آلی ہوئے مدینے والے سن دے ہی ہوا آئی جی بسم اللہ جی بس وقت سر تے بن گئی تے وقت اتھوں ٹور پیا کتاب نے لکھ دے شہر دے بہر لگا گیا بہر ایک باغ ہی باغ دے وچ آ کے سر سجدے چ رکھس تے سرکار مدینے تے او آذربائیجان اتھے سر سجدے چ رکھ کے جڑیاں گلاں حسن مجتبی سرکار نال کیتیاں سناواں سبحان اللہ ایویں سر سجدے دے وچ رکھ کے آدا پی سخی میرے تے اوکھی بن گئی ہے میں کو پتہ ہے اللہ دا کوئی ایسا راز نہیں جو کو تساں نہ جان دے ہو مولا تو کو پتہ ہے میرے تے اوکھی بن گئی میری پریشانی کو تساں تو مدینے بہ کے دے بیٹھے وے مولا تواڈے سامنے کائنات ایویں جویں ہتھ دی ہتھیلی ہوندی ہے مولا میں کو یقین ہے تساں میری آوازیں سن دے پے وے مولا تواڈے ثواب میں نبی کون ہے مولا مردہ زندہ کرنا تو تواڈے واسطے کوئی مسئلہ ہی کوئی نہیں مولا جے تساں دسو تساں نہیں آندے نبی کہے کو صدا میں نبی کون ہے اجے گلاں کرے دا پیا ہے یاد ہے میں سجدے تو سر چے میں ڈٹا امام حسن مسکرا رہے ہیں جی بسم اللہ جی کدہ نہ سوچیں جو ساڈے وانگو ہیں جیڑا سوچیں دے وہ شودا کمل ہے جی وہ پاگل ہے شودا جیڑا دے ساڈے وانگو ہے بہرحال مو جانے ہوندا کم جانے یہ ساڈے وانگو نہیں کیونکہ میرا پروگرام کچھ اور پڑھن تے ائی لیکن بانی حکم دی تے میں پڑھنا پے گئے ورنہ میں مجلس پڑھنی اسے تے ہی بے ساڈے وانگو نہیں بلکہ میں مجلس پڑھی جام پور بھی میں جملہ عرض کیتے پھر دوہرا چھوڑے نا کہ مبتلا تے وضو دے وچ اے ہے بھئی تھوڑی جی نیند آ ونجے تے وضو باطل تھی ویندا ہے تے جڑا راتی سمے تے سویرے نماز لے اٹھے او کو تے کرنا ہی پوندا ہے علامہ تائیں کرنا پوندا ہے مجتہد تے تائیں کرنا پوندا ہے مفتی تائیں کرنا پوندا ہے صاحب فتوی تائیں کرنا پوندا ہے نہیں کرنا پوندا وضو کرنا پوندا ہے نیندرے تے نیندر کر
جو زبان ہلا سکدے تے نہ بولیں تو بی بی بتول دا مجرم ہے۔ علی بادشاہ دی اما ترے راتی تے ترے دی رہی ہے کعبے دے اندر، یا بی بی دا وضو نہیں کھا یا نماز قضا نہیں کھا۔ نماز قضا لکھا یا روزہ قضا لکھا، بولو توجہ بھائی۔ جائیں بندے دی نکاح میرے پاس کنا نہ سوچیں سارے وانگو، خدا دا بندہ تیری تعلیم الف تو شروع تھی دی، کوئی نہیں تھی دی۔ میں کوئی ایک بچہ لکھا ہو جائیں پہلے الف نہ پڑھی ہو، پہلے تو بولیں دے ہی نہیں، دنیا تے آندے تو پہلے بولیں دے ہی نہیں۔ وہ تو کچھ دہاڑے کچھ مہینے لگ دیں، کچھ مہینہ دے بعد وقت لیں دے تو وقت لیں دا کیسے ابو، وقت ابو ہی آکھنا ہے مچھڑا بھائیوں کو کشے نہیں آدھی صرف ابو ہی میں، وقت کچھ عرصے بعد ہی کے لفظ پکایا دے امی بھائی انہیں ہولے ہونے ہی کی کے لفظ ہی میں۔ اچھا وہ تو جنا ویندے سکول پہلے تو کو میں اس لڑ گل کی تھی ولا کریندہ پیاں، بہرحال وہ میرا چھوٹا بچہ گئے سکول تے وہ ٹیچر قیدہ کھولیں تے وہ دکھیں دے نال تصویرہ بھی وہ میں کھول کے تے وہاں کے پڑھو اونٹ، وہاں کے اوٹھ، وہاں کے بھی حالیں گھر گن میں نہیں، حالیں پڑھن دا نہیں ہے، حالیں کچھ ڈالے گھر رکھو بھئی۔ اتنی عرصے بعد وطیو کو لفظ سیدھا نہیں آیا، پہلے ہو جمدو بلیندہ نہیں، وط کتنے مہینے انتے وط ہی کی کلاؤز پکیندہ ہے۔ جیڑے بندے جاگ دے پہو میں کو جواب دے ہو، جیڑا تائے دی ہاڑا دا حضور دے اتھا تے بول کیا دے تورات سنا ماں زبور سنا ماں انجیل سنا ماں قرآن سنا ماں تو تائے دے مانگو ہے توجہ ہے، کدا نہ سوچیں پتہ نہیں مقابلہ کیوں ہے، اللہ جانے تو کیا کریں دے جو سادے وانگو ان کے تھی سی دسا، اگر تو آکے بھی سادے وانگو ہن تھی بنا کے میں کو دسا کیشے مل سی، کوئی مربے مل دے نہیں تو وط آک، کوئی الٹا گناہ ملے تو وط کیا پھا گن دے، وہ سادے بچا مڑ والے خدا دا بندہ ہو تے دے وانگو ان تے دیتی درود ہے۔ میں ہونی دے تو مجلس پڑھا بارال اتنے لفظ وصول کرائے توجہ ہے نا، کتا مدیا سے امام حسن مولا میں پتہ ہی تو صحابہ سو فرمایا آ گیا نا مولا ہو میں کو مریندہ آئی شکر ہے آ گئے ہو، اتنی فرمان سنا مچا فرمان میں زیادہ سنے نا، جو ایک فرمان نل کہیں دی زندگی بدل سکتی ہے۔ میرا آقا فرمائندے نے منن والے تے ساری نگاہ نہ ہوئے تے تھو کو لوگ کھا ونجے، یاد صحیح فرمائے میں پتہ ہی نہ۔ چلو ایک فرمان بھی ہے سنا رہے ہوں، میرا مولف نے ہائے پتہ نہیں وہ سارا کتنا خیال رکھ دیں، وہ کتنا رکھ دیں اساں بکے کریں دیں۔ میرے مولا فرمائندے سارے منن والے دے گناہ جدوں دی بخشش والی لمٹ کراس کر ویندے ہیں، اے بخشش اتھے ہیں تے گناہ اگھن ٹپ ویندے ہیں، تھوڑا تے بخشش مک گئی۔ صحیح فرمائندے سارے منن والے دے گناہ جدوں بخشش والی لمٹ کراس کر ونجے نا وت اساں کو شہادت دی موت چا دیندے ہیں۔ توجہ ہی جی نہیں، انہوں نے سارے تھے کتنے احسان ہیں، اساں احسان فراموش تھا نہ پڑھو نہ بھائی، بابا شکریہ ادا کرو چودہ دا جتھا مومن ملو حکمے کو مل کے آکو انہوں نے مہربانی ہے۔ توجہ ہی جی نہیں، بیٹا زندہ ہو گیا
چلو لفظ آخا جا چھڑے نہ پیا میں لفظ جلدی کرنا چاہ میرے مولا فرمایا اتنا میں آ گیا ہوں کو پتر کو گھیرنا میں زندہ کر میں سامنے آ کے لاش رکھ لی تھی تو امام حسن مجتبا علیہ السلام نے کتاب دیا سترہ کھڑا پڑھ لیا کہیں کوئی حکم دے سننے والے جڑے ہوندے نو نہیں پوچھتے کتاباں یہ میں کوئی ممبر دی قسم میں کوئی علم دی قسم میں ازادار نہیں پوچھتے کہیں کوئی وچوں بئی تکلیف ہوندی وہ پوچھ دے پوچھے تو میں وہ ڈسا سکدا تے میں مولوی نہیں میں ذاکر ہاں میں تاں کہ ذاکر کو کاش نہیں آندی اور جڑا اج دے دور وچ نیندر تھی کہ پڑھے وا توں دی مرضی دی گل ہے اج کل تا ہر شے سامنے ہے جی جے بندے دی دید میرے پاسے اے ایویں کتاب دی ستر پہ پڑھدا ایویں لاش ہے تے میرے مولا نے پیر دی ٹھوکر ماری اپنے بابے وانگو تے پیر دی ٹھوکر مار کے دین کم بے اذن اللہ بے اذن حسن ابن علی ابن ابی طالب مہربانی سے مہربانی سے کلمہ پڑھ کے اٹھی کھڑا تے کلمہ علی ولی اللہ تک کلمہ شیعہ اعلی ایویں میں ہن مفتی تا نا میں کوئی صاحب فتوا تا نا میں تے شبیر علیہ السلام دا ذاکر ہاں لیکن اتنی گل ضرور یاد رکھیں اپنے عقیدے رساون تے کوئی پابندی نہیں تسی اتفاق کیتا کرو ایک بندہ آیا کھڑے میک دے اوتے او علی ان ولی اللہ دا نہیں کہل او پڑھدا کھڑے تو سنو چپ کر اگر او پڑھدا کھڑے تو ذہن چیہ سوچ بھائی یہ میرا عقیدہ نہیں یہ ایندا ہے تیرے گھر وچ کوئی نہیں راندے بجا چھوڑا وہ تو یار کیا اپنی پڑھتا ہے اتنا کوئی تقریر کریندا کھڑے تے علی ان ولی اللہ نہیں پڑھتا تو سا یہ سمجھو سارے عقیدے ہی نہیں اچھا تے وچ نہ پڑھن والے بیٹھے تے اتنا علی ان ولی اللہ پڑھن والا پڑھتا کھڑے تو وہی برداشت کرے ایک بین ال کمپرومائز کرو نا صحیح سنیے نال کریں دے ہو براواں نال نہیں کریں دے ہوں اساں جڑے تھوڑے سامنے ہیں جڑے مناظر ہیں کتنے کتنے سب کو آ دین صحیح مجلس میں سیدھی سیدھی پڑھائے جو سارے سنی بھائی آئے بیٹھے وہ بھائی میں چوکھے بھائی اگے کوئی انہاں کے صحیح بہرحال بس کوشش کرنی وہ سارے بھائی کلمے والے تو ہیں لیکن انہاں تے سارے فرق تو ڈھیر سارا ہے جب والا جیڑی گال کریں واتی آدھے بھائی ہیں وہ تیرے علیہ السلام کو رضی اللہ کھن واتی آدھے بھائی ہیں اپنے نال اتفاق کر کے تکر تھوڑا جی کلمہ پڑھ کے اٹھی کھڑا عبادت تیری اپنی کرنی تے ہیں جواب تے دے جڑی میں کرنی ہے میں کہیں کول پوچھنا نہیں تے نہ کوئی میں کو روک سکدا ہے جڑی میں پڑھن تو بعد دی گل ہے کوئی یہی نہیں پوچھ سکدا جی یکیاں پڑھیاں نہیں پانچ پڑھیاں نہیں ترے پڑھیاں نہیں ایک پڑھی وی کیوں نہیں وی پڑھی اخلاقاً پوچھ سکدا ہے لڑن تیرا حق ہی نہیں تے نہ تیری جرات ہے جو کہ بندے روڈ تو تے کٹی پہن اج سویرے کیوں نہیں پڑھی نماز وہ ہر کہندا اپنا عمل ہے بولو ایویں ہے لیکن میں امام حسین دا ذاکر ہاں میں سید ہاں میں اتنا عرض ضرور کریں نا کہ شیعہ دی ہر عبادت بہت سونی لگدی ہے جڑی علی ان ولی اللہ تے مکے اگو تیری مرضی دی گل اگو جی میں دلا کیوں ہے کر ہوں سی بیٹا زندہ تھی گیا تو جشن میرا مولا ترے دہاڑے رہ گل چھوڑی تھی تری دہاڑے مولا فرما میں کوئی اجازت ہو سکے جی تھوڑا احسان اتنے جو میں تحفہ دے بدلے تن لا نہیں سکتا میں کچھ اپیل کرنا چاہ مولا فرما دسا مولا میں ایک بیٹی کنیز بنا کے دینا چاہتا میرا مولا اندر منہ دیکھ کے دن ہو سکتا ہے میں آئے ہی واسطے ہوا میرے مولا فرمایا کنیز نہیں اندر نال عقد کرے سا جی بسم اللہ جڑے پہنچ گئے تو پتہ لگ گیا جی بسم اللہ میں ہو سکتے آئے ہی واسطے ہوا فرمایا کنیز نہیں عقد کرے سا جی پتہ لگتا ہی گل کا جی بندے کئی بندے تو لفظ ہی آخ دینا کنیز نوکرانی بانی ہکا شہ ہوں نہیں ہوں توجہ ہے کنیز وہ ہوں جی خریدی ہوئی ہوگی جن کے نال عقد ہوئے وہ بیوی آ جائے جے بندے دی نگاہ فرمایا میں عقد کرے سا سرکار عقد کیتا بولو جی اس بیٹی دا نام ہے رملہ خاتون جن دے نال میرے مولا نے عقد کیتا
معجزے نال مدینے پہنچے. بی بی رملہ خاتون کو مالک نے ایک سال بعد بیٹی عطا کی جن کا نام رکھا بی بی فروا خاتون. ماں رملہ خاتون, بیٹی سینٹ فروا خاتون. یہ سین کا نام امے فروا نہیں, کنیت امے فروا. کوئی سمجھ آئی میری گل دی؟ جی, کنیت امے فروا یعنی فروا دی ماں. بی بی دا نام رملہ خاتون ہے. اللہ بیٹی واپس گن گی دی جھولی خالی. حسن نے مجھ تباد میں ویڑے چو گزر ہوئے میرے مولا میں ڈٹھے تو سین پریشان بیٹھی قریب آ کے فرمایا خیر تے بی بی دی بیٹی ہے اللہ سنبھال کی دیے تے جھولی خالی ہے تے پریشان بیٹھی ہاں. میں نے مولا فرمایا پریشان نہ تھی کہ میں تے کو ہونے بیٹا نہ دے ماں تم امام کیوں ہوا. اگو کوئی ہوئے آسا دے جی ہاں تو گا کیا او کی میں نہ یہ کی میں آ سکتا ہے یہ ہونے یہ کی میں بھائی تھا یہ زندگی گزار دے گا ہر شے ختم بھائی تھے ہڑ بنیا یہ کی میں اگو عام تو نہیں اگو تو امام دا حرام آئی. مولا فرمائے ہونے یہ سرکار دے چہرے تو دیکھ کیا دیئے جیڑا مدینے چو آزر بھائی جان وان کے میرے مردہ بھرا کو زندہ کر سکتے ہو پتر کی میں نہیں دے سکتا. میں کوئی یقین ہے مل ویسی سرکار نے پہشانی تو ہاتھ پھیرا. بی بی آدھی اے ہاتھ ہٹا تو میں کو ترے قسم دے نور ویڑ گیتا. کتاب نے 17 کھڑا پڑھتا سفید سابز تے سرخ یہ ترے نور ہی میرے چوگر تو چکر لاو لگے یہ نور دے وچ میں چھپ گئی ہوں. بی بی آدھی تھوڑی دیر بعد جدا نور مکے لیٹاں شواماں ختم تھیا میں ڈٹھے تو میری جھولی شہزاد آئی. ایک ایک مولانا صاحب پڑھ دیکھنے ہیں ایک بندہ میرے جھیمے آنکھا کھولا ہے تو آنکھا لگا سی میرا پتر کوئی نہیں تو مولا مہربانی کرو دعا کرو اللہ میں کو بیٹا دے وے ملدا او کوئی جے کوئی یقین ہوئے جے کوئی شک ہوئے کوئی ٹکے ہی نہیں ملدا نہ ہی تھا مل سی نہ کا مل سی وہاں کہ سی پتر کو نہیں. مولا فرمائے میں پانی بھر گنا نا کوئی میں پانی گھن ہے تو مولا فرمائے مٹی دے وچ پانی سٹ تو مولا یہ گارا بنایا جا ایویں کر کے فرمائے اے ہی وی پتر نا واہ تو پتہ لگے جو کتنے بندہ سونی ہے توجہ ہے یا نہیں. یہ صرف میرے خیال اسا ہی ہیں جڑے من کے سوچیندے ہیں بیا فرقہ شاید کوئی میں نہ ہوئے بہرحال کدا سوچے نہیں ان تے یقین کریں جو یہو جیوں کوئی کونی کائنات جے بندے دی دید میرے پاسے ایک بندے میرے کول پچھے میں چلو وہ گل کریں نہ چاہ ایک بندہ میرے کول پہنچ گیا پیر قبلہ مشتاق سنگھ شاہ صاحب میرے کول اتھے پہنچا بکر انہاں کہ تساں ذاکر جی مرضی پر یہ جملہ بڑا پکے ودن تساں جیویں پڑھو اے مرے اج دے دور وچ کوئی بندہ دکھا جیڑا پیسے گھن کے اپنے پیو دی توہین کرے پیو پیارے امام پیارا کو نہیں اکل والی گل ہے ذاکر مرنا کوئی نہیں تساں سے امام ہاتھ پھیرا تو بیٹا ہو گیا. میں آخیا میں ہاں تو ذاکر تو ثابت میں قرآن ہی چو نہ کراں تو میں حسین کا ذاکر ہی نہیں. تو سن چیک کر گئے سورہ انبیاء دی آخری آیتاں بی بی مریم دے کول جناب جبرائیل اور تو سن دیکھو جبرائیل جدہ بھی آئے نا سی یہ جی میں کولا کھڑے اتنا دور کھڑ دے مسجد کوفہ دے تو سن ڈٹھو سی بابا آدم علیہ السلام جتنا بیٹھے اتنا دور کھڑے جتنا کہیں اتنا دور کھڑ دے وہ اتھاں کھڑ کے جبرائیل بی بی مریم کو کھڑ کے پھوکا دیتا بی بی اکھے یہ کیا اس اکھے جیڑا میں پھوکا دیتا نا اللہ تک پتر لے سی نبی ہو سی صاحب کتاب ہو سی صاحب کلمہ ہو سی یہ جملے دا انکار کر تے کافر تھی وہیں تیری مرضی دی گالے جی من کھنے تا میں کھنے سا جبرائیل نہ کرے نوکر دے پھوکے نال نبی آ سکدا ہے بدول دے پتر دے ہاتھ وچ طاقت ہی کوئی نہیں. مہربانی سے جی بسم اللہ جی انتظار ختم. میں ادھر نہ عقل دا اندھا ہوں گھر دے بارے نہ سوچا کر جائیں ویڑھے دے وچ 6 ماہ دی بابو لاوے جو
وہ گھر تیرے وانگو نہیں ہو سکتا. بولو فضائل چھوڑیں دا پیا سفر ہی کرنا ڈھیر سارا بھائی کو بھی تنگ نہ کرا جڑا حکم دیتا نے انہوں دے حکم دی تعمیل دے وچ میں ایک شہزادے قاسم دے ولیمے دی منت رسیندا ہوں گا وہ ہونی میں کو حکم ملے میں وہ دسا دیواں دوہرا چھوڑا تو دے بعد میں بالکل مصائب دے قریب آ گیا. کتاب موجود ہے علامہ وجیہ الدین موسوی انہوں نے اپنی کتاب وچ لکھا ہے تیرا کوئی کم ہی نہیں تھیندا تمنت من ولیمے دی امیر قاسم دا ولیمہ. انہیں فرمایا 14 مومنوں کو دعوت دیونی تے دعوت اپنے لفظاں نال نہیں دیونی. انہیں فرمایا جڑے کتاب وچ لکھدا پیاں انہاں نال دعوت دیونی 14 مومنوں کو ایک ایک مومن دے در تے ون کے نا بھائی تے کنڈا کھڑکے سیں تے جڑا مومن آسی تو کو آکھے میں اوندا ولیمہ کریندا پیاں جے دی جان لٹی گئی آئی اے تھوڑے دل دا درد میری ذکر نہیں جی میں نوکر ہوں لکھ باری او جن دی لاش تے گھوڑے بھج گئے او جن دے سیرے خاک جو رول گئے میں اوندا ولیمہ پیا کرے نا جڑا مومن آ ونجن تیرے گھر لنگر دی کوئی پابندی نہیں میں نوکر بابا میں لکھ باری مومنوں کو آکھنا میں اوندا ولیمہ پیا کرے نا جن دی جان لٹی گئی او جڑا آ ونجن 14 مومن اگا تیری مرضی تو جتنا زیادہ بنا کھانا تھوڑا بنا تیری مرضی بھی پابندی نہیں وہ کھانا جنہیں لگ ونجے دسترخوان تے 11 دفعہ درود 11 دفعہ درود 7 مرتبہ سورہ فاتحہ 5 مرتبہ سورہ توحید 7 مرتبہ سورہ یاسین آخر تے پھر 11 دفعہ درود یہ اون کھانے دو تے پڑھ کے اون دے تو بعد انہوں کو کھوامے. علامہ صاحب لکھے تو نہ کھاوے وہ کھاوے جدو کھا کے چلے ونجن وہ ولیمے دا بچہ ہویا کھانا اون دے نال اپنے گھر دے پردہ دار چبل ہمیں انہوں کو آکھیں امیر قاسم دی شادی دا نوہ پڑھو جدو نوہ شروع کریں و جنت البقیع والے پاسے ہاتھ چا ودھا میں جیڑی دعا منگ سے قبول ہو سیا جی بسم اللہ میں نو کر لکھ واری اکھا جڑے بندے روندے پے میں کو جواب دیو جیندا ولیمہ نہیں تھی اون دی شادی کیویں تھئی دساواں جی بسم اللہ میں نو کر. علماء کرام دا بہت بڑا مقام ہے میں ذاکر ہاں میں ذاکر تھی کہ دسیندا پیا امام حسین دے ذاکر دا بہت بڑا مقام ہے جے بندے دی نگاہ میرے پاسے ہے ماتمی ازاداروں اے پہلی کتاب مدینہ سے مدینہ تک اون دے وچ روایت ہے. دوجی کتاب ہے ریاض القدس علامہ صدر الدین قزوینی نے یہ لکھی 17-9 تو میں مجرم دامی دی رات امام بھیڑ کو آکے جو میں عقد کراؤں بی بی آدھی بسم اللہ بت میں کو حسن بھیرا چا سمے ہن کتاب والے لکھ دے دوہاں کتاباں چ روایت جڑے لفظ پیا او کتاب والے لکھ دے عقد دے گواہی ہوندے کتاب اللہ لکھتے اک دے دو گواہ شبیر نال لیں ایک میرا علم والا ایک جناب اون اون محمد نا اون بن جعفر تیار جیڑا میری سین ام کلثوم سلام اللہ علیہ دا شوہر ہے جناب عبداللہ دا چھوٹا بھرا او جناب اون انہاں دو کو نال لا کے امام حسین ٹورن جو میں عقد پڑھا شبیر کچھ فاصلے تے گئے تے بھین عقل ماری مظلوم رک گئے بھین خیر تہے بی بی آدھی بنرے واسطے مہندی تے مہندی واسطے پانی میرے امام آدھے آپ گول خالی جام چاک میری سینڈ خیمت گئی اے جام اتھا رکھے میری سینڈ اتھا رکھے تے بی بی اپنی آنکھیں کو بیٹھی آدھی ساکی ایک کوثر دی دھی رو رو کے بیٹھی آدھی بس پو گو میں کو پانی چاہید ہے تھوڑا جا پانی کٹھا تھی ہے ہوں بھین کو دیتا ہے جاندی خالی جھولی ہے یہ پانی آئی بی بی آدھی معصومہ کو تو نہیں لبتا بی بی آدھی کہیں دریا چشمے دا نہیں تیری بھین دی اکھا دا پانی بھین تو دیکھ کے آدھی تیری تو جھولی والا حصہ ہے تو تو قربانیاں دے سیں میری تو خالی ہے میں کو سڈیا میرا مہندی چھ ستر لیا بی بی آدھی تیرا حصہ اتنا کافی ہے تو مہندی بنا میں براتیوں کو سڈا
بی آخیا براتی کو سر کنڈ پچھو رون کی آواز میری ڈٹھے تہا بجتی شہزاد اما روی کیوں ہے رو کیا دے بی بی جی براتی تساں سرنے تو میں زندگی کیوں منگی آئی بی بی میں ویسا اچھا اما بسم اللہ تھوڑے علاقے ہوندن کارڈ تقسیم ہوندن شادی دے کربلا دے میدان چ حالت کیڑی ہے اے حالت ایک اسا سڈے دے سندلا موت دا ہبا دی شہزادی کمر بدی ودی ہے جڑے چپ بیٹھے ہو شادی ایویں ہوندی ہے تے خیمے دے دار تے ون کیا دیے قاسم سیرے پیا پیندا ہے کوہرام مچ ویندا ہے شکرے بیوا ماں دی حسرت ہے ساری بیبیاں روندیاں تے ٹردیاں جڑا بندہ اج تک نہیں رونا بیبیاں روندیاں تے ساری بیبیاں روندیاں تے ٹردیاں ایک بیبی ہے جڑی نہیں ٹردی اس جے کھبے دے دی کھڑی کون ہے میرے علم والے شیر دی سکی بہن جن دے متعلق بھائی جان لوگ آدھے جو لاہور کوئی نہیں میں جملہ آدھا رہنا میں آدھا رہنا جی لاہور تو رو لاہور کوئی نہیں تو وت پٹ اگو تو وت ماتم والی گل ہے جو توں آکھے بھی لاہور کوئی نہیں تو وت چپ کر ونجے تو وت توں کوڑ ہے اگر لاہور ہے تو رو اگر لاہور کوئی نہیں تو وت پٹ لاہور کوئی نہیں تو کتھے ہے ایڈے وڈے پیو دی دھی ہوئے تے قبر دا پتہ ہی نہ ہوئے المال دی بھین ہوئے تے قبر دا پتہ نہ ہوئے تو وڈی غربت بھئی کیڑی ہے جی بسم اللہ میں نوکر میں لکھ واری اکھاں جتنے بندے وین کر کے روندے پئے ہو انتظار مقامہ ساری بیبیاں ٹڑیاں المال دی بھین روندی کھڑی کہ ویلے سجے دے دیے کہ ویلے کھبے تے کوفے دا منہ کر کے کھڑی آ دی مامے دے پوتر دی شادی وے ساری بیبیاں کٹھیاں ہو کے اتھائی ہیں جتا امیر قاسم دی اماں دا خیمہ آئی ہو جلائے عروسی ہون دیکھے ہو ہون اتھا مقام قاسم لکھا ہوئے جنہ چورانے چھو میں پہلے پہلے گیا ہمیں اس ویلے اتنے خوبصورت خیمے کو انہاں ہون سونے بڑھائے نے اس ویلے پتھران دی ہیں صرف بڑھے ہوئے جنہ کچھ میں رٹھائے ہی کمرہ علیہ دا جن دے ہوتے ہو جلائے عروسی لکھا ہوئے ٹھیک ہے اتھا سارے آئیں قاسم دی اماں میں صدقے تھی پوہا ساری بیبیاں کھڑی ہیں تے تساں کدا بندر کو ڈٹھا نہیں جدا لباس چینج تھیندا پیا ہوئے سیرے پیندا پیا ہوئے بندر خوش تھیندا ہے صرف بندر خوش نہیں ہوندا ہر کوئی خوش ہوندا ہے دوست رشتہ دار بہنی بھرا خوش ہوندے ہیں ایویں بولو خوش ہو ہوندا ہے جڑا یتیم نہ ہوئے بولو بھائی ایویں تے جڑا یتیم ہوئے وہ سیرا پاوے تو روندا ہے گانا بننے تو روندا ہے ایویں ہوندا ہے جے بندے دی دید میرے پاس ہے غیرت تالے ہو میرے امام قریب ہے حقل مار کے دن جلدی کرو سترہ پڑھدا کھڑا کتاب دیا جے بندے دی دید میرے پاس ہے میرا مولا فرمائندے میں بن رہا بناواں پوشاک اصغر دی اماں کول نہیں منگی پہلے میں ایویں پڑھدا ہوں کتاب وچ میں ایویں پڑھا میرا مولا فرمائے میری تبرکات والی صندوق کھولو اون دے وچ میں حسن بھرا دی پوشاک گھن آیا اج میرا دل چاہندا ہے کو بھرا دی شبی بناواں میرے امام بھرا علی پوشاک پوئیے مت بھرا علا امام مبد ہے بنا کے میں کو مولا دی قسم ہے عالم دین لکھ دے جدا اے پوشاک پوا کھڑن تے اینو کن پچو دامن کو چھکی آئی امام مڑ کے ڈٹھے تے باقر العلوم دی میں امام حسن دی دھی اے گٹھڑی پیش کیتی ہے چاچا میری حسرت پوری چ کرو میں نے امام کچڑی کھولی ہے تو رب جانے سیرے کتوں بڑھائی ہوتی ہے جی بسم اللہ میں صدقے تھی ماں جڑے بندے روندے پئے ہو غیرت والے میرے مولا نے سیرے پوائیں تو سو ہن ڈٹھا ہو سی جڑا بندہ اج تک نہیں رونا تھوڑا جی کو بریک کر کے وداونا ہوا تو سو ڈٹھا ہے میں گواہی دے سو گل دی تو سو کئی دفعہ ڈٹھا ہو سی بنرا جڑا پوشاک تبدیل کر کھڑو ہے نا وقت ایویں سیرے دی لڑیاں ہٹیں دے ایویں لڑیاں ہٹا کے نہ ایویں دے دے سب تو پہلے چاچا سی دے دے بھائی جان ایویں دے دے جو میرا والد کتاں بیٹھا میں اپنے پیو دے قدماں تے ہاتھ رکھا وقت پیو کو دعا کہندا ہے نا شہزاد قاسم لڑیاں ہٹائیاں سجے کھبے ڈٹھے بابا نظر نہیں آیا ماں دی حق لئی چاچے دے قدماں تے جھوک میرا یتیم بچڑا
ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਿਓ ਜਦੋਂ ਕੋਈ ਬਨਰਾ ਪਿਓ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਝੋਕੇ ਪਿਓ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਆਉਂਦੀ ਆਉਂਦਾ ਸਦਕਾ ਦੇਂਦਾ ਹੈ। ਇਹਨੂੰ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਜੋ ਕਹਿਮਾ ਮੱਕਲ ਮਾਰੀ ਅਸਗਰ ਦੀ ਅੰਮਾ ਕੋਈ ਸਦਕਾ ਕਹਿੰਦਾ ਗੈਰਤ ਆਲੋ ਬੀਬੀ ਵਾਲੇ ਚੁਰੀਏ ਪੀਂਗੇ ਚੋ ਅਸਗਰ ਚਾ ਕਿਆ ਦੇ ਸਦਕਾ ਦੇ ਸ਼ਾਲਾ ਬਨਰਾ ਬਚਬੋ ਵੀ ਮੇਰੀ ਦਿਲ ਹੋਏ ਸੀ ਨੌਕਰ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਮੈਂ ਹਰ ਜ਼ਾਦਾਰ ਦਾ ਨੌਕਰ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਗੈਰਤ ਆਲੇ ਹੋਈ ਹੋ ਕੋਈ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹੈ ਕਿਤਾਬ ਦੀਆਂ ਸਤਰਾਂ ਇਵੇਂ ਹੈ ਦੁਹਾਂ ਦਾ ਹੱਥ ਨਾ ਪਏ ਗੈਰਤ ਆਲੇ ਹੋ ਸੱਜੇ ਖੱਬੇ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਦੇਣ ਹੁਣ ਭਤੀਜੇ ਦਾਤ ਨੱਪ ਕੇ ਹੁਜਲੇ ਰੂਸੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਕਿਤਾਬ ਲਈ ਮੈਂ ਲਿਖਦਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਦਾ ਹੱਥ ਨਾ ਪਏ ਭਤੀਜੇ ਦੇ ਹੱਥ ਤੇ ਰੱਖ ਬਤਾ ਹੱਥ ਬਣਦਾ ਆਈ ਯਾ ਕਾਸਿਮ ਨਾਲ ਬੋਲੇ ਨਾ ਯਾ ਦੀ ਨਾਲ ਕਿਤਾਬ ਵਾਲਾ ਲਿਖਦਾ ਹੈ ਹੱਥ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਸ਼ਬੀਰ ਕਣ ਚੀਤੀ ਹੈ ਮਦੀਨੇ ਦੋਵੋਂ ਕਰਕੇ ਆਦੇ ਵਸੀਅਤ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਆਦੇਖ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਪਿਆ ਲੱਗਦਾ ਹੈ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾ ਹੱਥ ਨਾ ਜੋੜੋ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਗੈਰਤ ਆਲਿਓ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਸੁਬਾਹ ਹੋਈ ਮਾਂ ਦੇ ਕੋਲ ਹੈ ਮਾਂ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਘੇਂਦੇ ਛੋਟੇ ਵਲਾ ਔਖਿਆਂ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀ ਮਜ਼ਲੂਮ ਖੁਦ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਕੀਤਾ ਹੈ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਆਏ ਅਰਜ਼ਕ ਨਾਮੀ ਮਲਾਉ ਨੇ ਇਹਦੇ ਕੋਲ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਹੈ ਆਦੇ ਤੂੰ ਚਾਹੁੰਦੇ ਜੋ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਲੜਾਂ ਹਸਨ ਦੇ ਯਤੀਮ ਨਾਲ ਲੜ ਇਹ ਆਦੇ ਮੇਰੀ ਤੋਹੀਨ ਹੈ ਪੁੱਤਰ ਭੇਜੇ ਨਾ ਕੋ ਜ਼ਿੰਦਾ ਪਕੜ ਕੇ ਘਿੰਨਾ ਚਾਰੇ ਪੁੱਤਰ ਹੈ ਕਾਸਿਮ ਨੇ ਫਿਨਾਰ ਕੀਤੇ ਇਹ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕਤਲ ਦਾ ਦਰ ਦਿਲ ਚ ਘਿੰਨ ਕੇ ਘੋੜੇ ਤੇ ਚੜਾਏ ਮੈਂ ਕੋ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੋ ਕੂਫੀਆਂ ਦੀ ਚਾਹ ਇਹ ਕੋਈ ਸ਼ਾਮੀਆਂ ਦੀ ਚਾਹ ਇਹ ਕੋ 9 ਲੱਖ ਦੀ ਚਾਹ ਮਾਨਿਆ ਲਿਓ ਜਿਵੇਂ ਅੱਬਾਸ ਦੀ ਚਾਹ ਇਵੇਂ ਕਹੇ ਨਹੀਂ ਦੀ ਚਾਹ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੇ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਸਤੇ ਹੁਣ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਇਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਲੜ ਸਕਦਾ ਯਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਲਈ ਲੜ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਥੋੜਾ ਆਵਾਜ਼ ਵਧਾਏ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਨਹੀਂ ਅੱਬਾਸ ਦੁਆ ਕਰ ਮੇਰਾ ਆਪਣਾ ਤਵੱਸੁਲ ਅਲਮਾ ਵਾਲੇ ਨਾਲ ਮਿਹਰਬਾਨੀ ਮੇਰਾ ਆਪਣਾ ਤਵੱਸੁਲ ਅਲਮਾ ਵਾਲੇ ਨਾਲ ਜਦੋਂ ਮੇਰੇ ਤੇ ਔਖੀ ਬਣੇ ਮੈਂ ਅਲਮਾ ਵਾਲੇ ਕੋਲ ਮੰਗਦਾ ਤੁਹਾਡਾ ਵੀ ਤਵੱਸੁਲ ਹੋ ਸੀ ਜਿਵੇਂ ਸਾਰੇ ਤੇ ਔਖੀ ਬਣੇ ਅਸਾਂ ਭੱਜ ਕੇ ਅਲਮ ਕੋਲ ਵਹਿੰਦੇ ਹੈ ਇਵੇਂ ਜਦੋਂ ਅਲਮਾ ਲੈ ਤੇ ਔਖੀ ਬਣੇ ਆਓ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੋਲੋਂ ਦੁਆ ਮੰਗੇ ਮੈਂ ਚਲੋ ਰੋ ਕਿਆ ਦੇ ਕਿਨ ਗਈ ਖਾਲੀ ਬਲੀ ਮਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਉਹ ਨੌਕਰ ਦੀ ਔਖੀ ਬਣ ਗਈ ਵੇ ਦੁਆ ਮੰਗੋ ਮੇਰੇ ਬਚੜੇ ਦੀ ਫਤਾ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਬੀਬੀ ਜੀ ਵੀ ਸਲਾਮ ਹੈ ਨੌਕਰ ਆਵਾਜ਼ ਜਾਂਦੀ ਹੈ ਬਾ ਉਸ ਕਿਉਂ ਮਦਦ ਲਾਉਣਾ ਬੀਬੀ ਦੁਆ ਮੰਗੋ ਮੇਰੀ ਸਹਿਣ ਉਤਾਈ ਹੈ ਜੇ ਤਾਂ ਕਾਸਿਮ ਦੀ ਅੰਮਾ ਬੈਠੀ ਆਈ ਮੇਰੀ ਸਹਿਣ ਉਠਾਏ ਜੇ ਕੁਦਾਈਆਂ ਉਠਾਈਦੀ ਹਨ ਕਾਸਿਮ ਦੀ ਅੰਮਾ ਕੋ ਉਠਾ ਕੇ ਬੀਬੀ ਆ ਗਿਆ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਾਏ ਮੇਰੇ ਨਾਨੇ ਜਾਨ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਜਦੋਂ ਜਵਾਨ ਬਚੜੇ ਤੇ ਮੁਸ਼ਕਲ ਵਕਤ ਆਵੇ ਬੁੱਢੜੀ ਮਾਂ ਬਾਲ ਖੋਲ ਕੇ ਦੁਆ ਮੰਗੇ ਅੱਲਾ ਖਾਲੀ ਨਹੀਂ ਵਲੈਂਦਾ ਬੀਬੀ ਆ ਦੀ ਅੰਮਾ ਦੁਆ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਅੱਬਾਸ ਦੁਆ ਮੰਗਾ ਕਿਉਂ ਬਾਲਾ ਤੁਰੇ ਅੱਬਾਸ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਆਏ ਕਾਸਿਮ ਜੀ ਚਾਚਾ ਜਾਨ ਘੋੜਾ ਉਹ ਤੁਰਨੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਆਖਾਂ ਅੱਛਾ ਚਾਚਾ ਜਾਨ ਘੋੜਾ ਤੇਜ਼ ਤੋਰੇ ਇਹਨੂੰ ਅਰਜ਼ਕ ਦਾ ਘੋੜਾ ਹੈ ਦੋਵੇਂ ਘੋੜੇ ਬਰਾਬਰ ਹੋਏ ਮੱਥੇ ਮਿਲੇ ਨਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀਆਂ ਘੋੜਾ ਰੋਗੇ ਨਾ ਘੋੜਾ ਰੋਗੀ ਆਏ ਹੀ ਬੇਗੈਰਤ ਨੇ ਗੁਰਜ਼ ਕੱਢੇ ਬਮਾਵਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ ਜੋ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਤੇ ਵਾਰ ਕਰਾਂ ਅੱਬਾਸ ਕਾ ਦੀਵਾਜ਼ ਇਹ ਲਾਲ ਸੱਜੀ ਵਾਹ ਕੋ ਪਕੜ ਕੇ ਰੱਖ ਗੈਰਤ ਆਲੇ ਗੁਰਦ ਬਮਾਏ ਇਹ ਮਾਰਨ ਦੇ ਕਰੀਬ ਹੈ ਜੋ ਪਾਸ ਦੀਵਾਜ਼ ਇਹ ਵਾਹ ਕੋ ਝਟਕਾ ਦੇ ਕਾਸਿਮ ਝਟਕਾ ਲਈ ਤੇ ਘੋੜਾ ਅਚਾਨਕ ਮੁੜੇ ਇਹਦੇ ਉਤੋਂ ਗੁਰਸ ਡੱਠੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਈ ਹੈ ਅੱਬਾਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਇਹ ਮੇਰਾ ਲਾਲ ਹੁਣ ਜ਼ੀਨ ਚੋਂ ਨਿਕਲਵਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੇਰਾ ਲਾਲ ਰਕਾਬਾਂ ਤੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਵਾਰ ਕਰ ਕਾਸਿਮ ਨੇ ਵਾਰ ਕੀਤੇ ਮਲਾਉਣ ਦੇ 2 ਟੁਕੜੇ ਹੋਏ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹੁਸੈਨ ਖੁਸ਼ ਹੈ ਅੱਬਾਸ ਖੁਸ਼ ਹੈ ਹਰ ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀ ਖੁਸ਼ ਹੈ ਜੋ ਬਚੜੇ ਦੀ ਫਤਹ ਹੋ ਗਈ ਹੈ ਮੈਂ ਕੁਮਾਲਾ ਦੇ ਬਾਦ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਲਹਿਰਤਾਂ ਨੇ ਜਦ ਮਾਂ ਕੋ ਪਤਾ ਲੱਗਾ ਜੋ ਬਚੜੇ ਦੀ ਫਤਹ ਹੋ ਗਈ ਹੈ ਇਹ
ਇੱਕ ਵਾਰੀ ਉੱਠੀਏ ਵੱਧ ਜਾਣ ਪਈਏ ਇਵੇਂ ਮੈਦਾਨ ਤੋਂ ਮੂੰਹ ਕੀਤੇ ਪਈ ਵਧਾ ਕਿਆ ਦੀਆਂ ਜਿਵੇਂ ਲੜਦਾ ਵਧੇ ਅੱਜ ਬਾਬਈ ਹੋ ਆਦੀਆਂ ਤੇਰੇ ਸੋਨੇ ਲੜਨ ਦਾ ਸਦਗੇ ਮੇਰਾ ਯਤੀ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਮੇਲਾ ਖਵਾਰੀਆ ਕਾ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਗੈਰਤ ਆਲਿਓ ਯਾ ਦਿਨ ਜਲਦੀ ਕਰੋ ਯਕਬਾਰ ਹਮਲਾ ਕਰੋ ਕੋਈ ਤੀਰ ਮਰੇ ਦੇ ਕੋਈ ਪੱਥਰ ਕੋਈ ਦੇ ਦਾ ਲਾਹਦੀ ਜਾ ਤੇ ਚਾਚੇ ਦੇ ਨਾ ਹਕਲ ਮਾਰੀ ਹੈ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰੋ ਕਹ ਦੇ ਯਤੀਮ ਨਵਾਜ਼ ਓ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਹੁਣ ਮਦਦ ਯਤੀਮ ਕੋ ਆਵਰ ਤੇ ਕੋ ਵਾਸਤੇ ਮਾ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਵੋ ਮੇਰੀ ਤਾਹ ਤੁਲਹਨਾ ਕੇ ਬਲਾਵਰ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮੇਰੇ ਫਸ ਗਏ ਪੇਰ ਓ ਰਕਾਬਾ ਵਿੱਚ ਮੈਂ ਕੋ ਖੋੜ ਹੱਕ ਵੰਜਣਾ ਬਸ਼ਰੀ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਨਾ ਤੂੰ ਵੀ ਝੋਲੀ ਵਧਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜਮੀ ਰੁਨਾ ਗੈਰਤ ਆਲਿਓ ਸ਼ਬੀਰ ਉਬਾਹਲੇ ਟੁਰੇ ਉਬਾਹਲੀ ਟੁਰੇ ਨ ਬਹੁ ਜਲਦੀ ਭਤੀਜੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਕੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਮੈਦਾਨ ਦੋ ਬਾਹਲੇ ਟੁਰੇ ਨ ਬਈ ਅੱਖ ਮੇਰੇ ਹੋਵੇ ਬਈ ਮੇਰੇ ਦੇਖੇ ਮੈਂ ਔਖਾ ਲੱਗ ਪਿਆ ਦਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਤੂੰ ਤੋਂ ਹੋ ਸਹੀ ਮੇਰੇ ਖਿਆਲ 13-14 ਸਾਲਾਂ ਦਾ ਮੈਂ ਕੋ ਲੱਗਦਾ ਤੇਰੀ ਉਮਰ ਹੋ ਸੀ ਇਤਨੀ 14 ਸਾਲ 15 ਸਾਲ ਵੀ ਆਪ ਕੋਈ ਸੁਣੇ ਨਾ ਸੁਣੇ ਤੂੰ ਤਾਂ ਸੁਣ ਯਤੀਮ ਸਮਝ ਕੇ ਬੇਪਰਵਾਹੀ ਨਾ ਕਰ ਇਹਨੂੰ ਕਾਜ਼ਮ ਸਦੇ ਇਹਨੂੰ ਸ਼ਬੀਰ ਦੌੜੇ ਜਿਤਲਾ ਜਲਦੀ ਦੌੜੇ ਸ਼ਬੀਰ ਨੇ ਝੋਲੀ ਬਣਾਈ ਹੈ ਇਹ ਮੈਦਾਨ ਦਾ ਤੁਰ ਪਿਆ ਹੈ ਕੋਈ ਟੁਕੜਾ ਕਿਥੋਂ ਚਾਹੀਦਾ ਕੋਈ ਕੱਲੀ ਕਿਥੋਂ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਭਾਈ ਜਾਨ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਦੁਆ ਫਰਮਾਓ ਬਸ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਉਮਰ ਕਿਤਨੀ 13-14 ਸਾਲ ਤੇ ਗੰਢੜੀ ਇਵੇਂ ਸਦਕੇ ਸ਼ਾਲਾ ਦੁਨੀਆ ਵੀ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਰਿਹਾਇ ਨਾ ਕਰੇ ਜੀ ਬਾਬਾ ਨਾ ਕਰ ਤੇ ਗੰਢੜੀ ਇਵੇਂ ਉਮਰ 14 ਸਾਲ ਗੰਢੜੀ ਵਿਹੜੇ ਚ ਲਾਸ਼ ਆਵੇ ਤਬਾਵਾਂ ਮਰ ਵੈਂਦੀਆਂ ਤੇ ਜੈਂਦੀ ਵੀ ਆਈ ਏ ਮਾਂ ਕਿਵੇਂ ਦੇਦੀ ਰਹੀ ਏ ਇਹ ਹੁਣ ਜਿਹੜਾ ਕੱਪੜਾ ਦੇ ਦੇ ਪਏ ਹੋ ਤੁਸੀਂ ਇਹਦੇ ਤੋਂ ਮਹਿਸੂਸ ਕਰ ਕਿਦੋ ਸੀ ਜੋ ਇਹਦੇ ਅੰਦਰ ਕਿਆ ਹੈ ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਰ ਜੇ ਤੁਹਾਡੀ ਸਮਝ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਆ ਦੱਸਾਂ ਮਾਤਮੀ ਅਦਾਦਾਰਾ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਦੀ ਗਦੜੀ ਮਜ਼ਲੂਮ ਹਾਨਾ ਲਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆ ਦਿਨ ਮਾਂ ਮਾਰੂਏ ਸੀ ਅੱਛਾ ਬਾਬਾ ਮੈਂ ਨਾ ਕਰ ਭਈਆ ਦੇ ਸਾਰੀ ਹਸਰਤ ਏ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਇਹ ਭਾਈਆਂ ਜਿਹੜੇ ਸਗਨ ਕੀਤੇ ਇਹ ਭੇਣੀ ਕਰੇਂਦੀਆਂ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਅਮੀਰ ਕਾਜ਼ਮ ਦਾ ਸਿਰ ਜੇ ਨਿਵਾਦੀ ਮਾਂ ਮਰ ਵਲੀ ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਰ ਇਹ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਦਾ ਗਾਣਾ ਹੈ ਜਿਹਦੇ ਸਿਰ ਕਰਬਲਾ ਦੀ ਖਾਕ ਚ ਰੁਲ ਗਏ ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਰ ਹੁਣ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਸੋ
ਜਿਵੇਂ ਗੱਠੜੀ ਆਈ ਮੇਰੀ ਸੈਣ ਰੁਨੀ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਨੇ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ ਕਾਸਿਮ ਦੀ ਅੰਮਾ ਆਈ ਹੈ ਇੱਕ ਟੁਕੜਾ ਚਾਹੇ ਵੱਤ ਸ਼ਬੀਰ ਤੋਂ ਰਿਠਾ ਵੱਤ ਰੱਖ ਛੋੜਾ ਪੀਆ ਟੁਕੜਾ ਚਾਹੇ ਆਲੀਆ ਬੀਬੀ ਕੋ ਦਿਖਾਏ ਵੱਤ ਰੱਖ ਛੋੜਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਕਿਆ ਬੈਠੀ ਗੁਲੇਂਦੀ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਬੈਠੀ ਬਾਰਗ ਗੁਲੇਂਦੀ ਆ ਉਹ ਚਿਹਰੇ ਦੇ ਮੂੰਹ ਪੁੱਤਰ ਦਾ ਚੁੰਮਦੀ ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਡੇਰੇ ਪੜਾਈ ਪੀਰ ਬਰਾਤ ਸਿੰਘ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਗਿਆ ਹੈ ਮੈਂ ਉੱਥੋਂ ਗਿਆ ਉਹਨਾਂ ਮੈਂ ਕੋ ਆਖਿਆ ਇਹ ਜਿਹੜੇ ਜ਼ਾਕਿਰ ਫੜਦੇ ਬੀਬੀ ਟੁਕੜੇ ਚਾਹ ਕੇ ਆਦੀ ਆਈ ਮੈਂ ਚਿਹਰੇ ਤੇ ਬਰਕ ਬੈਠੀ ਗੁਲੇਂਦੀ ਆ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦੇ ਲਾ ਉਸ ਮਖਦੂਮ ਪੀਰਾਂ ਬਖਸ਼ੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਾਬੇ ਹੋਣੀ ਫਰਮੈਂਦੇ ਹਨ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਆਖਦਾ ਜੋ ਜ਼ਾਕਿਰ ਗਲਤ ਪੜਦੇ ਹਨ ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਕੁਝ ਮੇਰੀ ਤਹਿਕੀਕ ਹੈ ਬੀਬੀ ਟੁਕੜਾ ਚਾਹ ਕੇ ਇਹ ਨਹੀਂ ਆਦੀ ਜੋ ਮੈਂ ਚਿਹਰੇ ਦੇ ਟੁਕੜੇ ਗੁਲੇਂਦੀ ਬੈਠਿਆ ਉਹਨਾਂ ਫਰਮਾਈ ਇੱਕ ਇੱਕ ਟੁਕੜਾ ਚਾਹ ਕੇ ਸ਼ਬੀਰ ਦੇ ਸਰ ਤੂੰ ਫੇਰ ਕੇ ਆ ਦੀ ਆਈ ਤੂੰ ਬਚ ਪਵੇਂ ਉਹ ਮੈਂ ਕਈ ਬਚੜੇ ਕੁਰਬਾਨ ਮਾਤਮ ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਰਮੇ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਬਸ ਗੱਲ ਖਤਮ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੇ ਆਂਸੂ ਆ ਗਏ ਹੁਣ ਮਜ਼ੀਦ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਝੋਲੀ ਵਧੋ ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁਕਾਵਾਂ ਮਾਤਮੀ ਅਜ਼ਾਦਾਰੋ ਸਾਰੇ ਰੁਨੇ ਮੁਕੰਮਲ ਮੈਂ ਮਜ਼ਮੂਨ ਪੜੀ ਖੜਾ ਕੁਝ ਲਫ਼ਜ਼ ਛੋੜ ਕੇ ਪੜੀ ਖੜਾ ਮਜ਼ਮੂਨ ਸ਼ਾਦੀ ਪੜੀਏ ਅਮੀਰ ਕਾਸਿਮ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਸ਼ਾਦੀ ਉਹਨਾਂ ਦੀ ਅੰਮਾ ਦਾ ਹੱਕ ਫਿਰ ਬਚਪਨਾ ਬੋਲੋ ਵਤ ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਪੜ੍ਹੀ ਵਤ ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਪੜ੍ਹੀ ਵਤ ਮੈਂ ਆਖੇ ਜੋ ਗੰਢੜੀ ਕਿਵੇਂ ਆਈ ਮਾਰੂਨੀ ਹੁਣ ਜਵਾਬ ਦਿਓ ਬਨਰੀ ਬਾਬੇ ਹੋਣੀ ਬੰਦੀ ਵੇ ਪੜਦੇ ਹੁੰਦੇ ਐਨ ਜੀ ਗੱਲ ਜ਼ਾਕਿਰ ਦਾ ਬਹਿਰਾਂ ਦਾ ਤੇ ਬਿਆਨ ਕਰਨ ਤੂੰ ਅੱਗੇ ਆਦੇ ਰਾਵੀ ਉਹ ਲਾਸ਼ ਕਾਸਿਮ ਤੇ ਜਦੋਂ ਪਿਓ ਦੀ ਆ ਗੱਲ ਉਹਨੂੰ ਬੁਰਕਾ ਜਾਣ ਕੁਬਰਾ ਦਾ ਪੀਆ ਤੇ ਸ਼ਬੀਰ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰ ਸਹਿਣ ਦੇ ਨਾਂ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਹੁਣ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬੀਬੀ ਅਕਲ ਮੈਂ ਰਿਹਾ ਮੇਰੀ ਧੀ ਤੂੰ ਵੀ ਵੈਣ ਕਰ ਗੇਣ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਮੈਂ ਇਵੇਂ ਵੈਣ ਨਹੀਂ ਕਰਨਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੀ ਅੰਮਾ ਮਿੰਨਤ ਲਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਕੁਆਖ ਕੰਨ ਕਰ ਮੰਜੇ ਤੇ ਮੈਂ ਵੈਣ ਕਰਾ ਗੈਰਤ ਲੋ ਬੀਬੀ ਆ ਦੇ ਤੂੰ ਤੁਰਵਾਣ ਸ਼ਬੀਰ ਰੋਂਦੇ ਤੁਰੇਣ ਇਹਨੂੰ ਮੇਰੀ ਸੈਣ ਆਈ ਹੈ ਟੁਕੜਾਂ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਜਿਹੜਾ ਵੈਣ ਕੀਤੇ ਮੇਰੀ ਸੈਣ ਰੋ ਰੋ ਕੇ ਆ ਦੀ ਹੈ ਉੱਚੀ ਜਾਦੂ ਵੇ ਸਹਿਰੀਆਂ ਵਾਲੇ ਆ ਕਿਵੇਂ ਲਤਾਏ ਖਬਰ ਸੁਣਾ ਵੇ ਹਾ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਕੋ ਬਾਬੇ ਕੀ ਜਚਾਏ ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਖੂ ਸਮਝਾਵੇ ਆ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਹੁਣ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਬਹਿਣਾ ਨਾਲ ਤਾਲੁਕ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਇਹ ਮਾਤਮ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਦਾ ਹੈ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬੀਬੀ ਤ੍ਰੈ ਬੈਣ ਕੀਤੇ ਭਾਈ ਜਾਨ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਆਇਆ ਹੁਣ ਮੇਰੀ ਸੈਣ ਟੁਕੜਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਾ ਹੈ ਇਵੇਂ ਟੁਕੜਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਾ ਬੀਬੀ ਆਦੀ ਨਾ ਬੋਲ ਕਾਸਿਮ ਨਾ ਬੋਲ ਮੈਂ ਕੋ ਪਤਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਤੇ ਸਾਰੇ ਚ ਬੜਾ ਫਰਕ ਹੈ ਟੁਕੜੇ ਤੜਫੇਣ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਤੂੰ ਮੇਰੇ ਚਾਚੇ ਦੀ ਧੀ ਮੈਂ ਤੇਰੇ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵੀ ਇਮਾਮ ਦੀ ਧੀ ਮੈਂ ਵੀ ਇਮਾਮ ਦਾ ਪੁੱਤਰ ਤੇਰਾ ਮੇਰਾ ਖੂਨ ਹੀ ਕੇ ਤੇਰਾ ਮੇਰਾ ਸ਼ਜਰਾ ਹੀ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਇਹ ਗੱਲਾਂ ਠੀਕ ਹਨ ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਤੇਰੇ ਮੇਰੇ ਚ ਬੜਾ ਫਰਕ ਹੈ ਤੂੰ ਅਮੀਰ ਤੇ ਪੁੱਤਰੀ ਅਮੀਰ ਦਾ ਹੈ ਤੇ ਕੋ ਮਿਲਣ ਗਰੀਬ ਦੀ ਧੀ ਆਈ ਮੈਨੇ ਪੇਕੇ ਸਾਵਰੇ ਮਾਰੇ ਗਏ ਤੇ ਕੋ ਮਿਲਣ ਫਿਰਾਵਾ ਮਾਦਮ ਮੇਰੇ ਪੇਕੇ ਸਾਵ
جی بابا میں نو کر شلا دنیا وی گما چ ہے نہ کرے شلا دنیا وی گما چ ماتم نہ کرے جتنے بندے روندے پے انتظار ختم جڑیاں بہناں سکھدیاں جو پھرا مو خسرے پاؤں انہاں واسطے میں وین پیا پڑدا جی بابا جی بیا کہ تو امیر تے پتر امیر دا ہے گل ختم تو امیر تے پتر امیر دا ہے انہی کو ہور بی بی باقر علوم دی ماں امام حسن دی بیٹی امام سجاد دا حرام چاچے دی دھی دا ہاتھ نہ پیس رو کیا دیے چاچے دی دھی تے بالکل ٹھیک آکھے تے دے بابے کو یعنی کہ میرے چاچے حسین کو ہر کوئی غریب آدھائی میرے بابے حسن کو لوگ امیر آدھے ہیں بی بی آدھیے تے ٹھیک آکھے لیکن اگر تو اس مندر کو دیکھیں ای بات کو دیکھیں ہن تو غریب نے ہن تا میں غریبا آباد آدھیے کینے بی بی ماتم کی تے ماتم کر کے باکر نے ساتھ ہاتھ رکھا دیے سونی پگ بدھو اچھا بابا تسا آکھے تا دا مصرویہ پڑھنا تے کو بی بی دا واسطے ناراض نہ ہوئے جتنے بندے روندے پئے ہو میں دعا پیا کرے نا امین آکھے شالا کہیں دی جان تے لوٹ نہ پوے امین آکھو جڑے بندے روندے پئے ہو میں کو مولا دی قسم ہے میں خود رٹھے ایک شادی تے ایکسیڈنٹ ہوئے بندرا موقع تے مر گئے میں خود رٹھے بندری کو گھنا ہے اندے جنازے تے اس ویلے قیامت آئی میں کو مولا دی قسم ہے او ویلے قریب آ کے بندری ہکا گل کیتی ہے میں کین ونڑا ہے ٹکڑا چو آواز ہے یہ رو رو کیا دین تے ونڑا ہے شام دیا گلیاں جھاٹ زبر دے نال دی بھا